شڪارپور واپڊا سيپڪو طرفان هڪ ئي هفتي اندر شهرين کي سٺا پيڪيج ڏنا ويا. واپڊا سيپڪو شڪارپور جي انجنيئر مختيار احمد انصاري لکيدر واري ڪمپلينٽ سينٽر تي کلي ڪچهري منعقد ڪرائي جتي شهرين کي سهولت فراهم ڪرڻ لاء لکين ۽ هزارين رپين جا بل اڌ رقم ۾ ڪري ڏنا. ايڪسيئن واپڊا شڪارپور مختيار احمد انصاري طرفان لکيدر تي قائم واپڊا ڪمپلينٽ سينٽر تي شهرين کي هڪ سٺو پيڪيج ڏنو ويو جتي شهرين جا واڌو بل اڌ رقم ۾ ڪيا ويا. ايڪسيئن واپڊا Mukhtiar Ahmed Ansari, S D O two Sohail Ahmed Malano, R O Karamat Pahiyar, Ghaus Muhammad Sethar, Agha Shoaib Khan Pathan, Khayam Khan, Imran Ali Shah, Naseer Ahmed Ansari, Haji Nazir Ahmed Mako, Ali Haider Unar, Shahnawaz Unar ۽ ٻيا موجود هئا جن ڳالهائيندي چيو ته چوري بجلي چوري گهڻي ٿي رهي آهي جنهن سبب لوڊشيڊنگ ٿي رهي آهي باقي جن فيڊرن ۾ چوري ناهي اهي ساڳيا ئي ايڪسپريس آهن هن چيو ته آپريشن بجلي چوري خلاف تمام جلد ڪيو ٿيندو جنهن ۾ بجلي چورن کي هرگز بخش نه ڪيو ويندو. Report, Abdul Sami Bhutto, city news, Shikarpur.